تو ایک پیارے بھائی کا کمنٹ آیا ہوا تھا، تو میں نے سوچا کہ آج میں ویڈیو بنا دوں، تو آج میں ویڈیو بنا رہی ہوں۔ تو ہم جو ہے نا، زیادہ تر آلو بناتے ہیں، اسی لیے میں نہیں دکھاتی۔ تو آج بھی ہم آلو ہی بنا رہے ہیں، جو بنا رہے ہیں وہ آپ کو دکھا رہے ہیں۔ تو کمنٹ کرنے کا بہت شکریہ، اور ایسے ہی کمنٹ ہماری حوصلہ افزائی ہوتی ہے، تو کمنٹ کیا کریں پلیز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی، آپ دیکھ رہے ہیں میرے یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ میں آج جڑے رہیے گا کہ آج ہماری بہت ہی مزیدار ویڈیو ہونے والی ہے۔ اور سناؤ پیارے بہن بھائی ہو، کیسے ہو؟ امید کرتی ہوں آپ سب خیر خیریت سے ہوں گے۔ اللہ پاک سب کو خوش رکھے، آباد رکھے۔ تو ماشاءاللہ ابھی ٹائم ہو رہا ہے، 12 بج رہے ہیں۔ تو جتنے بھی میرے سبسکرائبر ہیں، میری ویڈیو دیکھ رہے ہیں، اللہ پاک سب کو اپنی حفظ و ایمان میں رکھے اور پیارے نبی کے صدقے پر بہت ساری خوشیاں عطا فرمائے، آمین ثم آمین۔ تو آج کی کرتے ہیں مزیدار ویڈیو۔ تو ماشاءاللہ ابھی ٹائم ہو رہا ہے تقریباً 12 کا۔ تو میں بھی ابھی تیاری کی، میں ہݨ تیاری کیتی ہے تے ویندے پئے سے واپسی گھر، کیونکہ ٻالیں دا جیڑھا نا داخلہ کرواوݨے، داخلہ کروا کے ٻالیں دا سویرے جیڑھا ہے نا پیپر ہے ٻالیں دا، تے او پیپر ہی ݙیوݨے نے ٻالیں۔ تے میں ونڄ کے گھر دا تھوڑا بڑا جیڑھا کم ہے او وی سمیٹݨے می، تے ٻالیں دیاں وردیاں شردیاں ساریاں کٹھیاں کرݨے، کیونکہ مہینہ کھن تاں تھی ڳئے ٻال سکول وچوں نکلین۔ تے ہݨ جیڑھا نا ماشاءاللہ ہݨ سکول دے داخلے وی تھی ڳئن، فیضو ڳیا ہے داخلے کروا آئے۔ تے سویرے ٻال سکول ویندے پئن تے اساں وی گھر ولے ویندے ہیں، شہر ولے ویندے ہیں۔ تو ان بہن بھائیوں کا بہت بہت شکریہ جو لائیو پر آتے ہیں، مجھے سپورٹ کرتے ہیں۔ ان کی سپورٹ کی وجہ سے آج میرے بچوں کے جو ہیں داخلے ہو گئے ہیں، ان کا صبح پیپر ہے۔ تو میرے بچے ان کے لیے بہت سی دعا کریں گے انشاءاللہ۔ تو ایسے ہی ہمارا ساتھ دیتے رہیں جیسے ہمارا ساتھ دیتے آئے ہیں، تو انشاءاللہ یہ ہمارا سفر جو ہے کٹ جائے گا آسانی سے۔ تمام بہن بھائیوں کا ہم دل سے شکریہ ادا کرتے ہیں۔ یہ ݙکھاؤ۔ اڄے نکلدے پئن یہ وی۔ یہ نکلے نکلے نے، ہک اے ہے، ہک اے ہے، یہ بھی اے ہے، ہک اے ہے۔ یہ ہے ساݙی کنوار ٻوٹی تے ایلو ویرا۔ اس لیے۔ تے میں کریندی کھڑی ہاں تیاری، ٻالیں کوں دھما گھناں، کپڑے شپڑے پوا گھناں۔ اوئے، کیا ہے؟ اے چونکی میکوں ݙے، میں ٻدھینی آں ایندے سامان اچ، سامان اچ ٻدھینی آں۔ چل توں آ کپڑے تبدیل کر آ۔ میرے صحیح کھڑا۔ ونڄا سڳے سن سارے۔ کپڑے ونڄا سڳے سن بھلا۔ اوئے، ٻالیں دا ساری ݙیہاڑی ایہو کم ہے، شرارت کرݨا بس۔ بسترے ٻدھے پن تاں۔ بس برتن ٻدھݨن تے کپڑے شپڑے جیڑھے کھنڈے پن ٻالیں دے، او وی، ڳنڈھڑی شنڈھڑی ٻدھݨی ہے، ٻالیں کوں دھواوݨا ہی ہے، بس ایہو کم ہے۔ تے 12 وڄے آ، تے 1 وڄے آ ویسی۔ 1 وڄے آ ویسی رکشے والا۔ تے چلو کرو تیاری۔ تو جڑے رہو ساݙی ویڈیو نال۔ ان بہن بھائیوں کی بہت شکر گزار ہوں جن کی وجہ سے آج ہم کھانا بھی کھا رہے ہیں اور ہمارا گھر بھی چل رہا ہے صرف لائیو کی وجہ سے۔ تو میں یہ سوچ رہی تھی اگر لائیو نہ ہوتی تو کیا ہوتا، ہمارا کیا حال ہوتا۔ جیسا کہ آپ کو پتہ ہے فیضو تو کام سے بھی گیا اب، اور اوپر سے اتنی مہنگائی، پاکستان میں جینا مشکل ہو گیا ہے۔ ایندی ماں مر ڳئی۔ ایندی ماں مر ڳئی۔ ایندی کائنی مری۔ ہیں؟ ایندی مری۔ اچھا۔ اے روندی ٻیٹھی۔ روندی وی ٻیٹھی ہے۔ اچھا، کتھاں روندی ٻیٹھی ہے؟ چپ کرواواں چا۔ آکھ نہ شی، نہ، نہ شی، میں شی، میری سوہݨی، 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 نہ رو۔ نہ رو، نہ رو، نہ رو۔ اچھا، ایندی ماں تاں نہیں مری۔ اوندی ماں، اے ماں جو اوندی ماں۔ کوئی نہ، اوندی کائنی مری، دعا دی ہے۔ او اوندا پتر ہے، ایندی دھی ہے، روندی ٻیٹھی ہے۔ اٹھی توں کپڑے چینج کر چا، اٹھی۔ اٹھی، سارے کپڑے کھنڈے پھنڈے پن۔ اتھاں تاں حالت ہی خراب تھی ویندی ہے تہاݙی، کپڑیاں دی حالتاں ݙیکھاں۔ ہیں؟ کون؟ آ ویندن ہݨ، انہاں کوں سلوا پٹیندیاں۔ پورا آ ونڄے فٹ سامان سارا۔ ماں نور فاطمہ، توں امی ایہو کر۔ نور، توں منہ دھو چا میرا شیر، کپڑے پا چا۔ کیا کوں؟ اے رسا ہی کھولݨے وے۔ اے رسا کھولݨے، ابو ولا اے سامان ٻدھیسوں رکشے تاں۔ ہاں، اے سامان ٻدھݨے سے ولا۔ کل میں ٻالاں دے داخلے کروا آیا۔ ہݨ ذرا ٻالاں کوں بھیج ݙتے، سویرے نال شروع کر۔ سویرے ویساں بھیجیساں۔ میں دی وقتی ونڄوں تے ولا ٻالاں دے یونیفارم ہن، او دھووݨے، صاف ستھرے کر کے ٻالاں دیاں جامتاں ہی بݨاوݨ واوݨیاں۔ تے ولا صاف ستھرے تھی کے ونڄن، ولا سویرے میں دی پیپر ہی ݙے کے آ ونڄن۔ پیپر ہی ہن پئے تاں ٻالاں دے۔ سویرے پیپر شروع ہے ٻالاں دا۔ چلو۔ کریندا نہیں، وݙا اوکھا کیتے سی۔ بیمار ہاں میں، اللہ دا نیک آ، میری بھائی حالات دے۔ کل تساں تے تانا دن جتی پئی ہے، فلانی پئی ہے۔ ݙیکھ نا، میری ڳالھ سݨ، ہک ہوندن سکول دے رول ہوندن، او پورے کرݨے پوندن۔ انہیں دا یونیفارم پورا کرݨا پوندے، انہیں دے جتیاں وی، تے ولا انہیں دے کتاباں ہن، کاپیاں ہن، جیڑھے چیزاں ہن، او تاں ولا پوریاں کرݨیاں پوندیاں ہن، تاں او انہیں دا واسطہ تاں کائنی ہوندا۔ ایویں ڳالھ ہے، ویورز، ٻی ڳالھ ہے، میکوں ݙسو۔ ڳالھ ٹھیک ہے، میں ہک بندہ غریب ہے، اوندا پلے کشے کائنی، او کیویں کر سڳدے؟ بس او ولا آہدن نہ پڑھاؤ ٻال۔ تعاون کرے، میں آکھیا توں تعاون کر ساݙے نال، کاپیاں تے ݙے چلو ہو جاݨے۔ کاپیاں تعاون تاں کر، چلو ٻیا ݙساں۔ تے اڳے ہک استانی ہئی وچ، جیڑھی مطلب کہ ول ڈھل کریندی ہئی ٻالیں میݙے نال۔ تے او ٻالیں کوں کاپیاں شاپیاں، کتاباں وغیرہ کہیں ویلے گھنوا ݙیندی ہئی۔ انہاں کوں پتہ ہئی او، مطلب کہ او جتھاں میں کرائے تے ٻیٹھی ہاں، ٻیٹھے سے تاں او نال ٻاہندی ہئی۔ اوکوں ساݙے حالاتاں دا سارا پتہ ہے۔ لیکن او کہیں ویلے ول ڈھل کریندی ہئی تے او گھنوا ݙیندی ہئی، کاپیاں شاپیاں جیڑھی شے ہوندی ہئی گھنوا ݙیندی ہئی۔ تے او ہݨ جیڑھا نا او ریٹائر تھی ڳئی ہے، لڳی ڳئی ہے اتھوں۔ تے ہݨ ولا تیکوں پتہ کہیں ویلے فیضو کولوں، کہیں ویلے میرے کولوں ہوندن، کہیں ویلے نہیں ہوندے، ولا مسئلہ مسائل تھی ویندن کھڑے۔ بس شکر کر، بس تھی ڳئے ٻالیں دی، چلو ٻالیں دی پڑھائی شروع تھی ڳئی، اساں ہی خوش ہیں بس۔ باقی اللہ خیر کریسی، اللہ کرم کریسی۔ ساری ݙینہوار او کم ہے چدھیاں دا۔ پڑھائی تاں ہے کائنا۔ کم شم سارے سمیٹ کے تن تھاں برتن جیڑھے ہن سارے دھو سٹے۔ تے امید کرینی آں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، لائک ضرور کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ اڳلی ویڈیو تہاکوں لا ملسوں۔ تے جتھاں وی میرے سبسکرائبر آون، اللہ پاک ساریاں کوں اپݨی حفظ و ایمان وچ رکھے۔ آمین ثم آمین۔ تے ساݙی ویڈیو کوں لائک تے شیئر کرݨ نہ بھلیے گا۔ تاں ملدے ہیں نیکسٹ ویڈیو چ۔ اللہ حافظ۔ کیا ہے؟ اوئے، ہݨ توں تاں کپڑے پا۔